پيارا مسلمان ڀائرو! هي اهي شهزادا آهن. الله جي محبوب فرمايو، توهان کي خبر ڪانهي ڪا، هي منهنجا اهي شهزادا آهن، بالخصوص حضرت امام عالي مقام، جيڪو منهنجي دين کي بچائيندو، جيڪو منهنجي دين جو سهارو ٿيندو، سجدو هڪڙو ڪندو، پر ڪل امت جا سجدا اڪاري پار ڪري ڇڏيندو. صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سائين مخدوم صاحب فرمايو، سائين مرشد ڪريم محبوب جي شريعت آ، دين انهن جو آ، اسلام انهن جو آ، نماز روزو حج زڪوات انهن جو آ، مرضي جا مالڪ آهن. سائين پير سائين مٺا رحمت الله عليه فرمائن ٿا، هر ڪوئي پيا چاهي رضا رب ڪلتار the, هر ڪوئي پيا چاهي رضا رب ڪلتار the. پر رب پيو چاهي رضا احمد مختار the پر رب پيو چاهي رضا رب ڪلتار the. سبحان الله سبحان الله. انهن جي مرضي شريعت انهن جي آهي پر حڪم هيئن آ، حڪم هيئن آ ته هٿ هيئن ڌوپبو، هيئن پاڻي وجهبو. سائين ابوالقاسم نقشبند رحمة الله عليه ڪشف جا صاحب ها. وضو روڪي ڇڏيون، پاڻي رڪيو پيو آ، اکيون پوري ڊاريڪ سائينء سان رابطو ڪيو. محبوب مٺا، مون اوهان کي ٻانهن وضوء ۾ هيئن ڌوئندي ڏٺي. مون به ائين ڌوتي آ. مخدوم صاحب چوي ته شريعت جي خلاف آ. سائين ڪريمن مرڪي فرمايو، ابوالقاسم اسين ته مالڪ آهيون نه، اسان جي مرضي آ. پر اوهان جي لاء حڪم ائين آ جيڪو مخدوم محمد هاشم ڪيو. سبحان الله سبحان الله. سائين مخدوم صاحب کي خبر پئي ڀٽائي صاحب دنبورو ٿو وڄائي دنبورو پاڻ ٻيڙي ڪڍيائون سنڌو درياء مان ٻيڙي تي صاحبزادي سان گڏ مٽياري ٿيا. مٽياري ۾ اڄ به هڪڙي مسجد آ ٽن قبن واري جنهن کي جامع مسجد چوندا آهن. ان مسجد جو محراب ڪونهي. ٺيڪ آ محراب واري جاء تي هڪڙي ٽيڙي سر لڳل آ اڄ به لڳي پئي آ. ان جي پاسي ۾ ڀٽائي صاحب وارن جي حويلي. سائين اچي مهمان ٿيو. ڀٽائي صاحب خبرون ڪڍيون. سائين ڪيئن اچڻ ٿيو آ؟ پر ميان اسان ٻڌو آ ته تون تنبورو ٿو وڄائين. مون کي خبر آ ته تنهنجو جيڪو ذاتي دنبورو آ سو وڄي ٿو ته ان ۾ آواز ٿو اچي الله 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 پر توهان ڍول اهو ڪم صحيح نه آهي شريعت ۾ جو دنبورو توهان ئي ڇڏي وڃو ته پويان اهو سلسلو ختم ٿي وڃي. مان شريعت جو عالم تو وٽ هلي آيو آهيان اڳتي تنهنجي مرضي. سائين ڀٽائي صاحب کي لفظ اهڙا لڳا جو سائين دنبورو جو جيڪي به سامان هو کڻي ڪمري ۾ بند ڪري ٻاهران تالو لڳائي چاٻي مخدوم محمد هاشم جي هٿ ۾. سبحان الله. فرمايو اڄ کان پوء عبداللطيف نه وڃي. هاڻي ماني کائو پوء وڃو. ڀٽائي صاحب ماني کڻي آيو. سائين مخدوم صاحب گرا ڀڃي ٻوڙ مان ٻوڙي هيترو آندو ته بند ڪمري ۾ دنبوري وڄڻ شروع ڪري ڏنو. صاحبزادي کي چيو هل. سائين ڀٽائي صاحب فرمايو، مخدوم صاحب هاڻي ڀلا اسان جو ته ڪو اسان ته بند ڪيو آ، بند ڪمري ۾ پيا وڄن، مان ڇا ٿو ڪري سگهان؟ مخدوم صاحب جي شريعت جي پابندي ڏسو حيران ٿي ويندؤ. پاڻ فرمايو عبداللطيف تون وڄاء رب وڄائي، مگر مون رب تي به ڪلمو رسول الله جي چوڻ تي پڙهيو آهي. سبحان الله. جيستائين مديني کان آرڊر نه ايندو، چاهي رب وڄائي چاهي تون وڄاء، مان نه ٻڌندس. مان نه ٻڌو. پاڻ درياء ۾ آيا، ٻيڙي ۾ ويٺا. ڀٽائي صاحب ڪرامت جي زور تي ٻيڙي سڄي روڪي ڇڏي. ٻيڙي هلي نه، سڙهه هنيون، ڪوليون هنيون، نه هلي. سائين مخدوم صاحب سمجهي ويو ته ڀٽائي صاحب روڪي آ ٻيڙي. مديني شريف ڏي مهاڙ ڪري عرض ڪئي، منهنجا آقا! هڪ طرف تنهنجي شريعت آ، ٻئي پاسي ڪرامت آ. چوين ته آئينداسين به اتي ڪرامت رکون. شريعت ڄاڻ تون ڄاڻ، اسان تنهنجي شريعت جا پاسبان آهيون. هاڻي چوين ته شريعت تي هلان، چوين ته ڪرامت تي هلان. ٻيڙي هلڻ شروع ڪئي. محبوبن شريعت کي ووٽ ڏنو، ڪرامت کان مٿي شريعت کي رکيو. پوء سائين مخدوم صاحب وري ڀٽائي صاحب کي ماني جو ڇڏي ويو. اها مسجد تحفي ۾ ٺهرائي ڏني. ٽن ڪنبن واري ۽ مسجد ۾ محراب نه رکيائون. ان جي ڪري نه رکيائون جو ڀٽائي صاحب رحمة الله عليه فرمايو ته مخدوم صاحب ميٽريل سڄو تو ڏنو آهي، مزدوري مزدورن کي مان ڏني. پوء ڀت کڻي کڻي جڏهن محراب واري جاء تي آيا، ڀٽائي صاحب آيو، فرمايائون محراب نه رکجو، اتي هڪڙي سر ڇڏي ڏيو، سوراخ، سوراخ ڇڏي ڏنو. رازا مٿي چڙهي ان سوراخ تي ويا ته سامهون ڪعبو آ، ڪعبي جو طواف پيو هلي. ڀٽائي صاحب کي فرمايائون جي اسين ته مڪي وڃي پهتاسين. سائين فرمايو مڪو ناهي، مٽياري آ، اها اوهان جي. جڏهن به اوهان کي سڪ لڳي ته اتان ڪعبي جو ديدار ڪجو. اها اوهان جي مزدوري. پر ڪنهن ٻئي سان ڳالهه نه ڪجو. پوء هنن اڳتي هلي ڳالهه ڪئي. پوء اتي هڪڙي اچي سر لڳي آ. قدرتي سر لڳي. اڃا به سر لڳي پيا، محراب ڪونهي. پوء ڀٽائي صاحب فرمايو، هاڻي ان جاء تي سنڌو درياء جي ٻوڏ ايندي، اتي منهنجي هن مسجد تي پاڻي بيهندو، منهنجي مسجد تي ويهي ماڻهو پلا ماريندا، سندن قيامت نه ٿيندي. اهو منظر اڃا موجود. هي ٿورڙو ذڪر هو سي مخدوم صاحب. اڃا هڪڙي آخر ۾ ڪرامت. سائين ڪرامت جو به صاحب هو. سائين ڌاري هڪڙي ٻلي. ٻلي پئي ڦرندي حجري ۾ هيڏانهن هوڏانهن. هڪڙي مائي آئي، لسي ماني کڻي آئي، سائين ٻلي کي کارائي. ڪڏهن مڇي ماني، سائين ٻلي کي کارائي. هڪڙو ڏينهن مائي کي ڏک ٿيو، پڇيائين قبلا! پڇو ته سهي ماني ڇا جي آ؟ ڪنهن کي بخشراڻي آ، خيرات آ، الله واسطي ڪيئن؟ پڇو. سائين فرمايو اڄ ئي ٻڌاء. چي سهڻا منهنجو پٽ گم ٿي ويو آ جنهن کي ڪيئي سال گذري ويا. هاڻي پڪ ڪئي اٿم ته گذاري. انهن جي ختمي جي ماني آ. سائين فرمايو مائي مون کي ڇو پئي ٻڌائين؟ ماني ته ٻلي کاڌي آ. ٻلي کي چئو مون ته تنهنجو گرهه ڀورو کاڌو آهي. سائين فرمايو ٻلي مائي ٽڪري جو طعنو پئي هڻي. ايترو چيو ته ٻلي غائب ٿي وئي. ٿوري دير کان پوء ٻلي ظاهر ٿي، منهن ۾ هيڏو مڇي جو ٽڪر هو. منهنجا پيارا ان مائي جو پٽ ڏنڊي هٿ ۾ هوش هوش ڪندو اتي اچي ويو. فرمايائون، مائي اهو ڪو ٻيو؟ چيسين، اهو. فرمايو ته پوء ٻلي تنهنجا ٽڪڙا ملهايا. ماني کاڌي ٿي نه ملهايا. ڀٽائي صاحب اهڙن جوانن جي لا فرمائيندو آ ته مون نه طور سينا سدا سناسن سجدي ۾ سيد چئي گوڏا گودڙين يخرجهم من الظلمات الي النور اهڙي پر پرن فخر موسيٰ صعقا جوڳي جنگ جلن ما زاغ البصر وما طغا اهڙي روش رون بي يمشي بي ينطق اهڙي چال چلن پوء سيد چئي سجن ادا ڪل پڇي ٿو ڪهڙي. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. نعري پير، علماء اهل سنت. پيارا مسلمان ڀائرو سلطان هند سائين خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه پهرين حج تي ويا جڏهن مواجه شريف جي سامهون آيا عرض ڪيون السلام عليڪم يا جدي يا رسول الله ته روضي منجهان آواز آيو وعليڪم السلام يا ابني جلال الدين يا ابني سلطان الهند. هندستان پاڪستان جا بادشاهه توکي به سلام. سائين وٽ عرصو فيض مليو. مديني جي سائين جي عرض ڪئي سهڻا ننگر ڏي. سائين فرمايو ننگر وڃي دستگير کان وٺ بغداد شريف. 52 ڏينهن بادشاهه پير وٽ سائين خواجه معين الدين چشتي اجميري رهيو. ياد رکو ته منبع ولايت مولا علي سائين ٺيڪ انهن کان پوء درجو آ حضرت غوث پاڪ جو. جڏهن الله سائين ڪنهن ولي کي ولي بڻائڻ جو ارادو ڪندو آ. اسان جي سائين رانجهڻ کي بڻائڻ جو ارادو ڪيو. پوء ڇا ٿيندو ملائڪو حافظ رانجهن جا ڪاغذات جمع ڪيو. اڳي هيڏو وڏو دفتر ٺهندو هاڻي ايتري آ سي وي. حافظ رانجهن جي سي وي ٺاهيو. ڪيتريون تهجدون پڙهيون اٿئي، ڪيترا نفل، ڇا ڇا هن محنت ڪئي آ. سي وي ٺهي، سي وي ويندي آ مديني جي سائين جي دربار ۾. سائين چيڪ ڪندا، فرمائيندا وڃو بادشاهه پير جي درٻار ۾ کڻي وڃو سي وي. سائين چيڪ ڪندو، ڪهڙي عهدي جي هلائڻ جو لائق آ، توکي فلاني جڳهه تان ڏيون. مهر ولايت بادشاهه پير ۽ پنهنجو سين ڪندا آهن هيٺ. اها سي وي ملائڪ کي چيو وڃو علي سائين جي درٻار ۾. جيڪي منبع ولايت هر ولي جا امام ۽ سردار آهن. حضرت مولا علي سائين چيڪ ڪري ولايت جو ٺپو حضرت علي سائين کي ڏنو. پوء ان کي سمجهه ڊوٽي ملي وئي. ڊوٽي سمجهو کي ملي وئي. بادشاهه پير وٽ خواجه معين الدين چشتي اجميري آيو. سائين لڳ ڀڳ ماسات آهن ٻئي. غوث پاڪ خواجه معين الدين چشتي اجميري ۽ رشتي ۾ وري داتا سائين مامون ٿا لڳن. چي سائين ناني موڪليو آ توڏي. سائين فيض به ڏنس. چي سائين مون کي ننگر به ڏي. سهڻي بادشاهه پير رحمت الله عليه ننگر جي ماني گهرائي. پيني ڪو تو پي لون گا پر شرط ذرا سي هي. پيني ڪو تو پي لون گا پر شرط ذرا سي هي. اجمير ڪا ساقي هو بغداد ڪا ميخانه. اجمير ڪا ساقي هو بغداد ڪا خانه. آ دل ۾ تجھي رک لون اي جلوي جانانا. مين سنگ در جانا پر ڪرتا هون جب. سبحان الله هٿ مٿي کڻي چئو سبحان الله. مين سنگ در جانا پر ڪرتا هون جب سائي سجدا نه سمجھ نجدي سر ديتا هون.